मां दी सारी जिंदगी दी मुहब्बत दा हक अदा करना ते दूर दी बात है। अहबाबे दी वकार सैयदना अब्दुल्ला बिन उमर कहन लगे तू ते अपनी मां दे उस लम्हे दा भी हक अदा नहीं कर सकिया जिस लम्हे ते जिन्हां मिंटां दे अंदर तेरी मां ने तेनू जन्म दिता सी, जिन्हां मिंटां दे अंदर तू पैदा होया सी। तेरी मां दी ज़बान दे विचों जड़ा आह वाला लफ्ज निकलिया सी तू उस एक लम्हे दा भी शुक्रिया नहीं अदा कर सकिया, तू इस एक लम्हे दा भी हक अदा नहीं कर सकिया। अहबाबे दी वकार अपने मां बाप नाल प्यार कीता करो, अल्लाह तुहाडे नाल प्यार करेगा। अपने मां बाप नाल मुहब्बत कीता करो, अल्लाह तुहाडे नाल मुहब्बत करेगा। अपने मां बाप दी खिदमत कीता करो, अल्लाह तुहाडे रिज़्क और रोजी और उम्र अंदर बरकत अता फरमा देगा। ओ यारां नाल प्यार करन वाले हो, बेलियां नाल प्यार करन वाले हो, अपनी औलादां नाल प्यार करन वाले हो, दोस्तां नाल प्यार करन वाले हो। अल्लाह करीम फरमा रहे ने वबिल वालिदैन एहसाना, अपने वालिदैन नाल भी प्यार करना है। दोस्तों अहबाब ते एहसान करन वाले हो, अपने घर दी चार दीवारी दे अंदर अपने मां बाप दे नाल भी एहसान करना है। बाहर जवान है चौधरी साहब बाहर महल्ले दियां गलियां बनवा रहे हैं, महल्ले दियां नालियां सेट करवा रहे हैं, महल्ले अंदर खिदमात सर अंजाम दे रहे हैं। वोटर राजी हो गए ने, सपोर्टर राजी हो गए ने, दोस्त अहबाब राजी हो गए ने, सब ते एहसान करदा फिरदा है। अगर घर दे अंदर अपने बैठे हुए वालिद या अपनी मां दे उते एहसान नहीं करदा, अपनी वालदा ते एहसान नहीं करदा, अल्लाह फर समझा ए रहे ने लोगां ते दोस्तां ते एहसान करन दा कोई फायदा नहीं। वबिल वालिदैन एहसाना, लोगों अपने वालिदैन नाल मुहब्बत करो, एहसान करो, प्यार करो। अल्लाह ताला दे पाक पैगंबर इमामुल अंबिया इमामुल हुदा जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल एक बंदा आया, आके अर्ज कीती या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जदा मेरा नेकी करन दा इरादा थीवे, जदा मैं नेकी करन लगा, जदों मेरा किसे नाल नेकी करन दा इरादा होवे सब तो पहले मैं किदे नाल नेकी करा, मेरी नेकी दा हकदार सब तो पहले कौन है? या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरी मुहब्बत दा, मेरे प्यार दा, मेरी खिदमत दा हकदार सब तो पहले कौन है? आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया उम्मो का, तेरी मां तेरी खिदमत दी सब तो ज्यादा हकदार है, तेरी मां तेरी नेकी दी सब तो ज्यादा हकदार है। जदों भी खिदमत करन दा इरादा होवे, नेकी करन दा इरादा होवे, प्यार करन दा इरादा होवे, कदम दबाण दा इरादा होवे, अपनी मां दे कदम दबाया कर। नबी अलैहि सलाम नु कहन लगा सुम्मा मन या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, अल्लाह दे पैगंबर इस तो इलावा अगर किसी होर नाल मैनू फिर नेकी करन दा इरादा हो जाए, खिदमत करन दा इरादा हो जाए, इस तो इलावा फिर के नाल करा? आपने फरमाया उम्मों का, तेरी मां ही हकदार है। तीसरी मर्तबा सवाल किया, आपने फरमाया उम्मों का, तेरी मां तेरी सब तो ज्यादा नेकी और खिदमत दी हकदार है। चौथा सवाल किया सुम्मा मन या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, चौथे नंबर ते कौन है जदी मैं खिदमत करा, जिदे नाल मुहब्बत ते प्यार करा? आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया चौथे नंबर ते तेरा वालिद है। तीन पहले हिस्से मां दे बयान कीते, चौथा हिस्सा बाप दा बयान कीता। ये मां दे तीन हिस्से पहले क्यों बयान कीते? अहबाबे दी वकार तीन ऐसे मरहले ने जिथों बाप नहीं गुजरिया, जिथों मां ने जड़े मरहले बर्दाश्त कीते, तीन ऐसे लम्हे, तीन ऐसियां तकलीफां जड़ियां मां ने बर्दाश्त कीतियां कोई बर्दाश्त नहीं कर सकदा। हाँ मालत हो उम्मू हो, मां ने 9 महीने अपने पेट के अंदर उठाया है, चल रही है ते पेट के अंदर उठाया हुआ है, बैठ रही है ते पेट के अंदर 9 महीने उठाया हुआ है। ये नहीं होया कि सौन लग्या किते होर रख दवे, नहीं सौन लग्या भी पेट के अंदर इस बच्चे नूं उठाया हुआ है, सफर है ते फिर भी बच्चे नूं उठाया हुआ है, हज़र है ते फिर भी बच्चे नूं उठाया हुआ है। अहबाबे दी वकार ये पहला मरहला है जिसनों मां जिस दिन जे अपने बेटे नूं, अपनी बेटी नूं, अपनी औलाद विचों किसे नूं भी मां ने पहले 9 महीने उठाया हुआ है, इस तरह कोई नहीं कर सकता। दूसरी तकलीफ जिस वेले
پیدا ہون لگے جس ویلے بچہ پیدا ہون لگا جمن لگا اس تکلیف بڑی بہت زیادہ دردناک تکلیف ہوندی ہے مینوں ایتھے ایک حدیث پاک یاد آئی ہے اللہ تعالی دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا رضا الرب رضا الوالدیہ وسخط الرب سخط الوالدیہ احباب دی وقار اگر اپنے رب نو راضی کرنا چاہندے ہو تے اپنے ماں باپ نو راضی کر لیا کرو اگر اپنے رب دی رضا چاہندے ہو اگر چاہندے ہو کہ اللہ تواڈے نال محبت کرے اللہ تواڈے نال پیار کرے اگر چاہندے ہو اللہ دی رحمت اور برکت دا نزول ہو جائے اللہ فرماندے نے اپنے والدین نال محبت کیتا کرو والدین نال پیار کیتا کرو وسخط الرب سخط الوالدین اللہ دی ناراضگی والدین دی ناراضگی اندر ہے یعنی اگر والدین ناراض نے تے بندے دا رب بھی ناراض ہے اگر بندے تے بندے دا اب ناراض ہے تے پھر عرشاں والا رب بھی ناراض ہے احباب دی وقار والدین نال محبت کیتا کرو پیار کیتا کرو جڑی بات میں سمجھانا چاہ رہا سا دوسری تکلیف ماں نے پیدائش دے وقت جڑی برداشت کیتی ہے کوئی برداشت نہیں کر سکدا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما بیت اللہ دے اندر طواف کر رہے نے ایک بندے نے اپنی ماں نو نوجوان نے اپنی ماں نو اٹھایا ہوئے ہیں ماں نو اٹھا کے انج طواف کروا رہے ہیں بیت اللہ دا طواف کر رہے ہیں حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ اس نوجوان نو ویکھ کے بڑے خوش ہوئے کہ یارو کتنا اچھا نوجوان ہے اپنی ماں نو اپنے کندھیاں تے اٹھا کے طواف کروا رہے ہیں اپنی ماں نو اپنے کمر تے اٹھا کے طواف کروا رہے ہیں سیدنا عبداللہ بن عمر جڑے ویلے خوش ہوئے اے نوجوان سوال کرن لگا اے ابن عمر تسی خوش ہو گئے ہو مینوں ایک سوال دا جواب دے دیو میں اپنی ماں نو سارا حج دا سفر اپنے کندھاں تے اپنی کمر تے اٹھا کے کروائے میں صفا مروا دے پہاڑی دیاں جڑے چکر کٹوائے نے طواف کروایا ہے جننے بھی سفر ہوئے نے سارے سفر میں اپنے کندھیاں تے اٹھا کے کروائے اے ابن عمر مینوں جواب دے دیو کیا میں اپنی ماں دا حق بھی ادا کیتا ہے کہ نہیں کیا میں اپنی ماں دی محبت دا حق بھی ادا کیتا ہے کہ نہیں سیدنا عبداللہ بن عمر کہن لگے رضی اللہ عنہما ماں دی ساری زندگی دی محبت دا حق ادا کرنا تے دور دی بات ہے احباب دی وقار سیدنا عبداللہ بن عمر کہن لگے تو تے اپنی ماں دے اس لمحے دا بھی حق ادا نہیں کر سکیا جس لمحے تے جنہ منٹاں دے اندر تیری ماں نے تینوں جنم دیتا سی جنہ منٹاں دے اندر تو پیدا ہویا سے تیری ماں دی زبان دے وچوں جڑا آہ والا لفظ نکلیا سی تو اس ایک لمحے دا بھی شکریہ نہیں ادا کر سکیا تو اس ایک لمحے دا بھی حق ادا نہیں کر سکیا احباب دی وقار اپنے ماں باپ نال پیار کیتا کرو اللہ تواڈے نال پیار کرے گا اپنے ماں باپ نال محبت کیتا کرو اللہ تواڈے نال محبت کرے گا اپنے ماں باپ دی خدمت کیتا کرو اللہ تواڈے رزق اور روزی اور عمر اندر برکت عطا فرما دے گا احباب دی وقار اللہ تعالیٰ نو جڑے اعمال پسندیدہ اعمال نے جڑے اللہ نو سب تو زیادہ محبوب عمل نے وہ کیڑے اعمال نے نبی علیہ السلام نے فرمایا الصلاۃ لوقتہا نماز نو دے وقت تے ادا کرنا اللہ نو بڑا ہی پسند ہے اللہ نو بڑا ہی محبوب ہے کچھ عمل ایسے ہوندے نے لوگاں نو تے بڑے چنگے لگدے نے لیکن رب دے ہاں محبوب نہیں ہوندے احباب دی وقار ایک چھوٹی جی نیکی بھی رب نو پسند آ گئی تے انشاءاللہ اللہ رب العالمین ساری زندگی دی گناہاں تے ساری زندگی دیاں خطاواں تے پانی پھیر دے گا اللہ رب العالمین ساری زندگی دیاں غلطیاں معاف کر دے گا احباب دی وقار ایک تے نماز نو دے وقت تے ادا کرنا اللہ نو بڑا پسند ہے اور دوسرے نمبر تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَبِرُّ الْوَالِدَيْنِ والدین دے نال نیکی کرنا والدین دے نال محبت کرنا والدین دے نال پیار کرنا اے بھی اللہ نو بڑا پسند ہے احباب دی وقار ایک روایت دے اندر میں پڑھے ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین کل قیامت والے دن کچھ بندیاں دے نال کلام نہیں کرنگے کچھ بندیاں دے نال گل بھی نہیں کرنگے کچھ بندیاں نو اللہ کریم بغیر حساب دے جنت عطا فرما دینگے تے کئی ایسے بد
نصیب ہون گے جنہاں نو اللہ رب العالمین بغیر حساب دے جہنم وچ سٹ دین گے احباب دی وقار توجہ کر دے جانا ایسے بندے جنہاں دی اللہ گل بھی نہیں سنے گا اے اللہ نو کہن گے اللہ سونیا ساڈی گل تے سن لے ساڈا قصور تے دس دے اللہ سونیا کوئی تے بات سن لے اللہ انہاں نال کلام نہیں کرے گا اللہ انہاں وال ویکھے گا بھی نہیں کیڑے او لوگ نے انہاں وچوں ایک ایسا بندہ بھی ہے جنہیں اپنے والدین دیاں نافرمانیاں کیتیاں ہون جنہیں اپنے والدین نو دکھ پہنچایا ہوئے جنہیں اپنے والدین نو تکلیفاں دتیاں ہون